السلام علیکم۔ وعلیکم السلام۔ منی سنگتاں، ساتھیاں، دگہ شما وش ئے، جوڑ ئے، برابر ئے، اللہ شمارا وش بکاں بھئی۔ آمین۔ بہرحال مرچی باز ما دکاں بھئی یار۔ تو سالا یہ دکھ کاہے ختم نہیں ہوتا بے؟ منی سنگتاں، ساتھیاں، ہبر ہمیش کہ اے منی جو استاں نا، اے ٹک ٹاک والے چی بھی گزارش ہے بھئی، اے جو استے منی جو لائکس، اے کمنٹس، اے یار نہ بڑھگے ہیں یار۔ زانا ما بل پر نہ کنگے چی۔